باقی خدا پاک دی قسم ہے، میکوں کہیں انسان دا خوف ہی کینی، کہیں دا ݙر ہی کینی بغیر اللہ تعالیٰ دے، ٹھیک ہے نا؟ اگر میکوں ݙر ہے تاں خوف ہے صرف اللہ پاک دی ذات دا ہے۔ باقی میں کہیں انسان کنے اڄ تک نہ کوئی خوف رکھے، نہ میکوں کوئی خوف ہے۔ انسان کوں، ٹھیک ہے نا، اپݨی اوقات دے وچ رہ کے ڳالھ کرݨا چاہیدا ہے۔ انسان ݙیکھے بھئی میݙی اوقات کیا ہے تے میں ڳالھ کیا کریندا پیاں، ٹھیک ہے نا، اپݨی اوقات کنے ودھ کنے ڳالھ نہ کرے۔ اگر تیں میݙے خلاف ہک ویڈیو ہی اپلوڈ کیتی، ٹھیک ہے نا، توں ݙیکھ گھنیں۔ تیݙے میں او راز، او راز، او ڳالھیں تیݙیاں میں پبلک کریساں، اپلوڈ کریساں نا، توں منہ ݙکھاوݨ دے قابل وی نہ رہ ویسیں۔ کہ جواب ݙیوݨ ساکوں وی ݙا آندے، ساݙے منہ دے وچ وی زبان ہے پئی، ٹھیک ہے نا؟ ساکوں خاندان نے ایسی تربیت نہیں کیتی، جیویں تہاکوں خاندان نے تربیت کیتی ہے۔ ساکوں اے اپݨے خاندان نے اے تربیت نہیں ݙتی کہ تساں کہیں دی انسلٹ کرو، کہیں دی بےعزتی کرو تے کہیں دی عزت خراب کرو۔ ہاں، ساکوں اے تربیت کینی ملی۔ اساکوں کہیں قسم دی کوئی ٹینشن we کینی، الحمدللہ، ٹھیک ہے نا۔ اساں ودے سے تے ہر جاہ دے اتے پورے علاقے ودے سے تے، اے تیکوں پتہ ہووے پیا۔ اساں گھر ٻہݨ والے جوان کین سے، ٹھیک ہے نا۔ کہ اگر تیکوں میرے کنے کوئی گلہ ہے، کوئی شکوہ ہے نا، توں سامݨے آ، سامݨے ڳالھ کر۔ کنڈ پچھوں وار نہ کر، کنڈ پچھوں ڳالھیں کرݨ اے ہک چنڳی ڳالھ نہیں۔ سامݨے آ کے کھل کنے ڳالھ کر، ٹھیک ہے نا؟ اے تیکوں پتہ ہووے پیا۔ توں ویڈیو بݨیندیں یا میݙے جیرھے حقائق وی ہن توں اپلوڈ کر، مسئلہ کائنی۔ تیکوں انہیں دا جواب ملسی، اور جواب وی ایسے طریقے تے ملسی نا، اے تیکوں پتہ ہووے پیا، توں ساری زندگی یاد کریسیں۔ اے تیکوں بھل ہے، اے تیکوں پتہ ہووے پیا جو تیں کہ میں غفار دا یہ کر گھنساں، وہ کر گھنساں۔ توں میݙا ہک اے وال ٹیڑھا ہی نہیں کر سڳدا، ٹھیک ہے نا؟ اے تیکوں پتہ ہووے پیا، اے تیݙے ذہن وچ ہووے پیا۔ متاں توں آکھیں، ٹھیک ہے نا؟ میں جتنا شریف ہاں نا، شریف کنے زیادہ ولا میں کمینہ وی ہاواں، اے تیکوں پتہ ہے۔ اے تیکوں اے پتہ ہووے پیا، جیڑھا یوٹیوب چلا سڳدے، اونکوں سارے کجھ دا پتہ ہے پیا، سارے ڈرامے سمجھ سڳدے، ٹھیک ہے نا؟ میکوں 7 کنے 8 سال دا عرصہ تھی ڳئے ہیں یوٹیوب، ٹک ٹاک، فیس بک دے نال، ٹھیک ہے نا؟ میں سب چیز ڄاݨدا، اے تیکوں پتہ ہووے پیا، ٹھیک ہے نا؟ میں ہر بندے دی ادا ڄاݨدا، ہر بندے دی چالاکی ڄاݨدا۔ صرف بندہ میݙے ایویں سامݨے کھڑ تھیوے، 2 منٹ دے وچ میں تیکوں ݙس ݙیساں اے بندہ کیا چاہندے۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ خوش ہو؟ امن و راضی بازی خیر خیریت ہے۔ اڄ دی ویڈیو کرݨے سے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے تساں یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ یوٹیوب کوں سبسکرائب کرݨ دے نال نال ولا سارے نال تساں کمنٹ کریسو، محبتاں ونڈیسو۔ دوستو، میں ودا ایں ٹائم پہاڑ دے وچ، تے پہاڑ دا تہاکوں سارا میں ماحول ݙکھیندا اور میں اے وی ݙسیندا کہ میں کیڑھی جاہ دے اتے وداں تھیا۔ دوستو، اے ہن کوہ سلیمان دے اپݨے پہاڑ، تے انہیں نال اساں کریندے سے پیار۔ اے میرے پچھوں ݙیہدے پئے ہو، ڄال دے درخت ہن، جیکوں بلوچکی وچ پھیر آکھیا ویندے۔ ڄال او ہے جیندے اتے پیلھوں تھین۔ روہی دے تہاکوں پتہ ہوسی، روہی دے وچ وی پیلھوں تھین، لیکن ایں سارے علاقے دے وچ وی پیلھوں تھین۔ اتھاں جیڑھیاں پیلھوں تھین، او آخری پیلھوں ہوندین اور مٹھیاں ہوندین، زبردست ہوندین، ٻہوں وݙیاں پیلھوں ہوندین۔ تے پیلھوں تقریباً ہݨ اے ڄالیں ٻور چاتی پئن۔ تقریباً اے اوں ویلے ہن پکسن جیڑھے ویلے تکھے لوریاں گھلدین نا، اوں ٹائم اے پیلھوں تیار تھی ویسن۔ او جیڑھے ویلے پیلھوں تیار تھی ویسن، تہاکوں میں ݙکھیساں وی سہی اور تہاݙے سامݨے کھوساں وی سہی، جیڑھے دوست اوسو اور تہاکوں کھویساں وی سہی۔ اے پہاڑ ہے، اتھاں اساں ایکوں شاخ آہدے سے، ایں شاخ دے جیڑھیاں شاخ دیاں پیلھوں ہوندین، او مشہور ہوندین اور بہترین پیلھوں ہوندین، مٹھیاں ہوندین اور رنگ برنگی ہوندین۔ مختلف جیویں تساں رنگ ݙیہدے وے، ساوا، پیلا، رتا، کالا، چٹا، اور اے سارے رنگیں دے وچ پیلھوں ہوندین پیاں کہ ہک ڄال رتی ہے، ٻی کالی ہے، ٻی چٹی ہے، ٻی ساوی ہے۔ اساں انہیں کوں بگوڑ آہدوں، رتوڑ آہدوں، تے ایہیں قسم دے اساں ناں ݙیندوں انہیں کوں۔ اور اتھوں دیاں جیڑھیاں پیلھوں ہوندین، او زبردست ہوندین۔ ایں پہاڑ دے وچ زیادہ تر ڄال دے درخت ہن اور اتھاں پیلھوں ٻہوں تھیندین، جیویں تہاکوں میں ݙسائے۔ اچھا دوستو، ہݨ آندے سے ویڈیو والے پاسے۔ ویڈیو والے پاسے آندے سے، تساں دوست کوشش کیتی کرو کہ میری ویڈیو پوری سݨی کرو اور سمجھی کرو، تاکہ میرے موضوع دا، میرے ٹاپک the تہاکوں جلدی سمجھ آ ونڄے۔ تساں جلد بازی کر رہے ہو۔ میں ویڈیو اپلوڈ کیتی ہے 10 منٹ دی، یوٹیوب دے اتے گزرے پئے ہن 2 منٹ، ہک بندے کمنٹ کیتے مکمل واچ کر گھدی می۔ میں یار، میکوں اپلوڈ کیتے ہوئے 2 منٹ تھئن، ویڈیو ہے 10 منٹ دی، تیں کیا مکمل واچ کیتی ہوسی؟ بس ایویں جلد بازی نہ کیتی کرو، کوشش کیتی کرو کہ ویڈیو مکمل ݙٹھی کرو، تاکہ ساݙا ہی بھلا تھیوے، تہاݙا ہی بھلا تھیوے۔ تے باقی محبتاں تھی ڳیاں دوستو، جیویں تساں ساݙے نال محبتاں کریندے ہوسو، ساݙیاں ویڈیوز ݙیہدے ہوسو، انشاءاللہ ڈیلی بیس دے اتے تہاکوں معلومات، تہاکوں ویڈیو، اپݨے علاقے ماحول ݙکھلیندے رہسوں اپݨے علاقے دا۔ تے اے دوستو او درہ ہے جیندے وچوں اتھوں پتھر کڈھ کنے چا ویندن پہلے زمانے اتھاں جیڑھے گھر بݨدے ہن، او پتھریں دے گھر بݨدے ہن تے پتھریں دی سلھ بݨائی ویندی ہئی۔ اے ول ہݨ جدید دور آ ڳئے سلھیں دا، تے سلھیں دے نال کمرے بݨائے ویندن تے سلھیں دا استعمال کیتا ویندے۔ پہلے پتھر دی جاہ ہوندی ہئی، پتھر دا گھر بݨایا ویندا، پتھر دا مکان بݨایا ویندا، جیندا پتھریں دا مکان بݨیا کھڑا ہویا، او ایویں سمجھ وݙا سارا جوان ہا علاقے دے وچ، جو بھی پکی جاہ بݨائی کھڑے۔ اڄ تاں سلھیں آلیاں ترے ترے چار چار منزلی بݨیاں کھڑن، لیکن پہلے ایویں ہوندا۔ میری آپݨی بیٹھک وی ہے نا، پتھریں دی بݨی کھڑی ہے۔ ماشاءاللہ، جیڑھی پتھریں دی کمرہ ہووے یا بیٹھک ہووے یا دکان ہووے، او ٻہوں مضبوط ہوندی ہے۔ نہ او کݙاہیں کریک تھیندی ہے، نہ ہی اوندا کوئی ڈھاہݨ دا خطرہ ہے، نہ ہی سیلاب دا خطرہ ہے، نہ ہی پاݨی دا خطرہ ہے۔ تے ہݨ وی زیادہ تر لوگ تلے آلے پاسے، ڈی جی خان آلے پاسے، چوٹی زرین، کوٹ چھٹہ، جامپور آلے پاسے، جتھاں سیم ہن، جتھاں پاݨی ہن نا، او تلے ایرے دے وچ پتھر دا استعمال کر کے اتے ولا سلھیں دی، اینٹیں دی دیوار دی اسرائی کریندن، تاکہ سلھیں کوں سیلاب جیڑھا نہیں کہ کھا ویندے، پاݨی کھا ویندے، پتھر کوں کجھ نہیں آکھ سڳدا۔ پتھر جتنا پاݨی دے وچ پیا رہے ہتھوں مزید مضبوط تھیندا ویندا، کمزور نہیں تھیندا۔ ہݨ تاں جیویں تہاکوں پتہ ہے نا کہ جدید دور آ ڳئے، جدید نظام آ ڳئے، جدید ترتیب آ ڳئی ہے، لیکن ہݨ او پہاڑ پہاڑ وی نہیں رہیے، او جنگل جنگل وی نہیں رہیا۔ ہر جاہ دے اتے آبادیاں تھی ڳن، وسوں تھی ڳئے، لوگ آباد تھی ڳن۔ لیکن اتھاں پہلے مال دی چراگاہ ہوندی ہئی، ہݨ وی اتھاں مال ان چریندن لوگ، جیڑھے تل آلے ساݙے اتھیں مال کڈھ آندن، مال مویشی جیندے وچ ٻکریاں تھی ڳیاں، ول سردار کوں آکھن بھیݙاں تھی ڳیاں، ڳویں تھی ڳیاں، اٹھ تھی ڳئے۔ اچھا، ہݨ ویڈیو دی طرف ویندے سے، جیویں تساں کہ پہلے ٹکڑے ݙٹھن ویڈیو دوستو، اے ہے کہ میں کݙہیں کہیں کنے کوئی خوف نہیں رکھیا، نہ میں کوں کہیں دا کوئی خوف ہے، نہ میݙے کوئی ایہو جیہاں چیزاں ہن، میں غلط کم کیتے کہ کوئی آ کنے میݙیاں چیزاں وائرل کریسی۔ میں الحمدللہ صاف بندہ واں تے اور میݙے کوں کوئی چیز دا کوئی ݙر کینی، کوئی خوف کینی، کوئی جنجھ بکواس کرے، کوئی جنجھاں ڳالھیں کرے، میں انہیں دے ڳالھیں کوں سݨدا وی کینمی اور سمجھدا وی کینمی، انہیں کوں میں لیفٹ we نہیں کریندا۔ ٹھیک ہے نا؟ الحمدللہ اوریجنل طریقے دے اتے کم کیتے سے، نہ کہیں کوں بلیک میل کیتے سے، نہ ساکوں کوئی کر سڳدا ہے بلیک میل، نہ ہی اساݙی کوئی غلط نیت ہے یوٹیوب دے وچ، نہ ہی کہیں کوں اساں ناجائز تنگ کیتے سے، نہ ہی ناجائز کہیں دی بےعزتی کیتی سے، نہ ہی کہیں دے خلاف ویڈیو بݨائی سے۔ اور میݙے خلاف ویڈیو بݨیسن، پہلے وی بݨائے نے، بݨاؤ، کوئی مسئلہ کینی، نو ٹینشن، نو پرابلم۔ جیویں تساں بݨاوݨے ہو بݨاؤ، میݙے کنے سارے جواب ہن پئے، میݙے کنے سارے ثبوت ہن پئے۔ مختلف پہلے وی ڳالھیں کیتیاں نے، ݙو چار مہینے، ݙو چار مہینے بلکہ پنج چھی مہینے سال پہلے، غفار یہ ہے، غفار وہ ہے، یا غفار یہ کیتے، وہ کیتے، میں آکھو ودے۔ میں الحمدللہ سچا ہاں، میݙی گربان اچی ہے، میݙی گردن اچی ہے۔ جݙاں میں جھکا ہوساں، غلط کم کیتی کھڑا ہوساں، ولا میں آکھساں یار نہ بݨاؤ۔ کافی دوستاں میݙے خلاف ویڈیو بݨائے نے، اخباراں دے وچ پوسٹاں ݙتیاں نے، سوشل میڈیا دے اتے پوسٹاں کیتیاں نے، لیکن میکوں دوست آکھے یار آ توں انہیں کوں رکے، میں آکھیا نہ، انہیں کوں آکھو مزید تساں کرو، مزید جیڑھی شے تہاݙی دل آہدی ہے لکھو، مزید جیڑھی شے تساں آکھ سڳدو آکھو، کیونکہ میں صاف ہاں۔ میکوں ایں وجہ کنے کوئی ٹینشن نہیں تھیندا، کوئی پرابلم نہیں تھیندا۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں، ویڈیو لمبی تھی ڳئی، یوٹیوب چینل کوں سبسکرائب کر کے نال کمنٹ کریسو، اپݨی رائے دا ضرور اظہار ݙیسو۔ انشاءاللہ ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ۔ تے اوکے تھی ڳیا۔